سبحان اللہ۔ الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین۔ سارا حسن دے بھائی جان دے وچ۔ السلام علیکم سنگت، جیویں کہ تہاکوں پتہ ہے، میں تہاݙا بھرا کے جے اکبر۔ اڄ ساکوں ایویں آکھو المکہ ریسٹورنٹ دے اتے ماشاءاللہ ساکوں اے بھائی جان نے پوری گیدرنگ کوں انوائٹ کیتے نے، اور ماشاءاللہ اتھ کے کیا ہی بات ہے، ماحول ہے اتھ کے ݙیکھو، ماشاءاللہ پورا نظام ہے اتھ کے، ماشاءاللہ۔ اے ساکوں انوائٹ جئیں کیتے، انہاں دا ناں بھلا کیا ہے؟ ملک انیس صاحب۔ اچھا، بھلار ہی وے۔ ملک انیس صاحب بھلار ماشاءاللہ ساکوں اتھ کے انوائٹ کیتے نے، کیا ہی بات ہے، انہاں دی دھار بالکل ایویں سوئیاں گݨ وہے۔ تے باقی تہاݙی زندگی دی خیر ہووے۔ ملک انیس بھلار نال وی تہاکوں ملویندے ہیں۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ اللہ دا شکر۔ طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ؟ واہ بھائی واہ۔ اچھا، اے کیڑھی خوشی اچ اتھ کیر کئی ݙنڈ ہے کیا ہا؟ نہ، نہ، کوئی خوشی اے محبت۔ ݙیکھو ماشاءاللہ، ہک محبت بھراویں کوں بھی اے ݙیکھو انوائٹ کیتے نے، اتھ کیر ہک محبت دا نذرانہ ہے، اور اتھ کیر محبت دا نذرانہ انہیں پیش کیتے، اور ماشاءاللہ کیا ہی بات ہے، اے ساݙے ملک ایان دا نام ہے۔ ملک ایان صاحب۔ جی، جی۔ ملک ایان صاحب اے ساݙے نال ٻیٹھے تھے، ٻہوں ہی اچھے آدمی ہن اور وی آئی پی سلو مو وچ ٻیٹھے تھے۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے وے؟ یار، بڑا ویو ہے یار، ویڈیو دا وی۔ ماشاءاللہ، طبیعت سے ٹھیک ہے؟ خیر صلاح ہے؟ وݙی حیاتی، وݙی حیاتی۔ ݙیکھو ماشاءاللہ، ساری سنگت ساݙے کٹھے ٻیٹھی ہے۔ تے قاری صاحب دا ناں کیا ہے؟ جی، ملک حسن۔ ملک حسن؟ جی۔ ملک حسن بخش ساݙے نال ٻیٹھے تھے۔ کیا ہی بات ہے، ملک حسن بھائی ٹھیک ہے وے؟ الحمدللہ۔ طبیعت سے ٹھیک ہے ماشاءاللہ؟ فٹ ہے وے؟ خیر صلاح ہے؟ موج لڳی پئی ہے؟ کم دھندا ٹھیک ویندا پئے؟ وݙی حیاتی ہووی، وݙی حیاتی۔ اے ملک حسن صاحب ساݙے نال ٻیٹھے ہن تے اور ٻہوں ہی اچھے آدمی ہن، اور ساݙے نال ہیں ٹائم ٻیٹھے ہن تے میرے دوست ہیں ملک شاہ زین صاحب ٻیٹھے ہن تے کیا ہی بات ہے، ٻہوں ہی وی آئی پی ممی ڈیڈی ٻچے برگر ٻال ساݙے نال ٻیٹھے ہن تے۔ ملک شاہ زین صاحب۔ ملک صاحب، کیا حال ہے؟ ٹھیک ہے؟ اللہ دا شکر ہے۔ فٹ ہے وے؟ الحمدللہ۔ وݙی حیاتی ہووی ہے، چیڑا ہوویں بلکہ۔ تے باقی سݨے وے، ماشاءاللہ کھلدے پئن۔ ݙیکھو نا ایویں، زندگی دا تاں عمر کوئی پتہ کائے نہیں، پرایا ساہ ہے، کوئی پتہ نہیں لڳدا بندہ کیا تھی ویندے؟ ڈیلیٹ تھی ویندے۔ سݨے وے، گیلری چوں، اے ہݨ ساݙے واسطے دنیا گیلری ہے، کہیں وقت وی اساں ڈیلیٹ تھی سڳدے ہیں۔ تے لہذا ݙیکھو، ساݙے نال ہیں ٹائم ٻیٹھے ہن تے ساݙے جیڑھے بھرا ہن، وقار بھائی، ماشاءاللہ، اللہ سائیں انہاں دی زندگی کوں اتنا لمبا کرے، اتنا لمبا کرے، ٻہوں لمبا کرے۔ تے باقی وقار بھائی ٹھیک ہے ماشاءاللہ؟ سبحان اللہ۔ الذی سخر لنا ھذا وما کنا لہ مقرنین۔ سارا حسن دے بھائی جان دے وچ ہے۔ اللہ سائیاں، ذریعے کے پل ویلا سائیں پا ݙے وے اڄ۔ اچھا، ٹھیک ہے، ماشاءاللہ۔ قرآن دی قسم ہے، رنگ لا ݙتی۔ تیری ہے تے اللہ سائیں دی قسم، ہک ٹھر ٹھرا ہو ڳیا بندے دی۔ تے باقی ماشاءاللہ، میں ڳالھ کیتی ہک لڳن تاکہ میں جیڑھا ایہو ہوسی نا، او میرا کیا ہے بھلا؟ ہاں، او۔ تے باقی سنگت، اساں ہݨ ہیں ٹائم جیڑھا نا، ٻیا کیا ول ماحول اچ ہیں۔ باقی اساں ہݨ تہاکوں ملواوݨا چاہسوں ساݙے بھائی یوسف جیڑھے ماشاءاللہ ایں کاؤنٹر دے، ایویں آکھو ایں ٹیبل they head ہن، ماشاءاللہ ساݙے نال ٻیٹھن تے، اور ٻہوں ہی اچھے آدمی ہن، ماشاءاللہ ٻہوں ہی پوزیشن اچ ہوندن، 24 گھنٹے کھلدے، اونویں اکا کائنی۔ ماشاءاللہ ماحول اچ ہوندن، بھاویں بندہ کھلوا کھلوا تھک پئے، کھلسن کائنا۔ کیا حال ہے بھائی جان؟ یوسف بھائی ٹھیک۔ ایندی وجہ اے ہے جو جوان رعب والے ہن، اکبر بگٹی تے پوزیشن اچ رہے ہن۔ ہاں، یوسف بھائی کیا حال ہے؟ ٹھیک ہے؟ فٹ ہے؟ خیر صلاح ہے؟ جھٹ ٹھیک پاس نے؟ سب ٹھیک۔ ٹھیک، ٹھیک۔ اڄ ݙینہہ کیویں لنگھے؟ صحیح لنگھے۔ اچھا، گرمی تاں ہئی؟ جی، جی، گرمی تاں ہئی۔ ایویں نا؟ جی، جی۔ ٻیو ماشاءاللہ مصروفیت ٹھیک ویندی پئی ہے؟ صحیح ویندی پئی۔ اللہ سائیں تہاکوں رنگ لاوے یار۔ میری دعا ہے اللہ تہاکوں خوش رکھے۔ شادی تھی ہوئی ہے؟ کائنا، کائنا۔ ول دا کنی ہی دے وات جے۔ چلو اللہ خیر کریسی۔ باقی سنگت ساݙے نال رہسو، ݙیکھو وقت تھیندا۔ باقی سنگت ماشاءاللہ رزلٹ ٹھیک ہے سائیں؟ ہاں، صحیح ہے۔ باقی سنگت ماشاءاللہ اساں کھاݨا شاݨا کھا گھدے اور ماشاءاللہ ہݨ ہیں ٹائم ذری سگریٹ پیندے پئے ہیں تے ماشاءاللہ سنگت ساری اے ڈیو بوتل انہاں دی پسند دی ہے، لیکن ماشاءاللہ ٻہوں ہی اچھا اس کے سیٹ اپ ہا اور سنگت پوری مطمئن ہے سیٹ اپ نال۔ اپݨا وقار بھائی وی رزلٹ ایندی واری قاتل تھی ویندے آ۔ تے باقی یوسف بھائی ݙیکھو، اتھے ماحول ݙیکھو، ݙیکھو ماشاءاللہ۔ تساں وی المکہ ہوٹل ریسٹورنٹ تے ضرور تشریف گھن آسو۔ ویٹر ݙیکھو ماشاءاللہ اتھ کریمے کھڑے رہندے ٹیبے۔ تے باقی سنگت مزہ آئے؟ ماشاءاللہ، تہاکوں آئے مزہ؟ تہاکوں مزہ آئے؟ بہترین۔ تہاکوں تاں مزہ آیا ہوسی۔ کیا نہیں آیا؟ کاکا کیا ویسن؟ ڳالھ ہی جیڑھا کجھ کرݨے ٻیٹھے وے، سیریس۔ ٻیا وقار بھائی، تساں کیویں ماشاءاللہ، تہاکوں روٹی شوٹی کھاݨے ڳئی چس آئی ہے؟ بڑی چس آئی ہے۔ جی؟ چس آئی ہے۔ بھائی جان، ایں پاسے نہیں تھی سڳدا نا کھاتا۔ سید ذات دی جیڑھا قدر کرݨی چاہیدی ہے یار، سید ذات دی قدر کرݨی چاہیدی ہے۔ تے اساں تاں سید ذات دے ہاں کو، ہاں، اے ڳالھ نہیں۔ یوسف بھائی، کیویں چس آئی؟ جی، جی۔ ماحول ہا۔ جی۔ تے باقی ݙیکھو یار، اس کے پردہ نما کھاتا ہی ہے۔ ݙیکھو ماشاءاللہ۔ تے ماحول ہے اس کے۔ باقی سنگت ساݙے نال رہسو۔ باقی سنگت ݙیکھو ہݨ اساں ہوٹل دے ٻاہر ہی ماشاءاللہ نکلدے پئے سے۔ ݙیکھو وقار بھائی ساݙے نال ہن۔ اے ساݙا بھرا ہے۔ ایہاں کوں بھرا نہیں بلکہ جگر ہے، ہاں دا گوشہ ہے۔ ݙیکھو اے ماشاءاللہ ریسٹورنٹ ہے تے ماحول ہے اس کے۔ باقی وقار بھائی کیویں، چس مس صحیح ہے کہ نا؟ ماحول ہا۔ میں آکھیا سئیں کیا ہی بات ہے، اڄ خود محبتاں وٹھوا سٹی حیاتی ہوئی۔ تے باقی سنگت ایں ٹائم ہوٹل کنوں ٻاہر آ ڳئے تے اے ساݙی سنگت ہی کھڑی ہے ماشاءاللہ۔ تے مٹن کھڈا سجی۔ اے جیڑھے میرا بلین تھیسی ہوں ویلے سنگت کوں سہی گھن تے اساں کی پتہ کری جیڑھا تھر تھل مچئی ودا تھی ونڄے۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو تے فیس بک پیج کوں وی فالو کر گھنسو۔ یوسف بھائی، تیݙے ہاں دے ایہاں کوں وال۔ جی۔ کیا ہی بات ہے، اللہ سائیں، اللہ کرے انہیں کوں اللہ سائیں ذال ݙیوے، ٻال ٻچے نال ݙیوے۔ تے میرے فیس بک پیج کوں فالو کریسو۔ تے اے بھائی جان ہݨ ماشاءاللہ ایس ایچ او دی سیٹ انشاءاللہ اللہ سائیں انہیں کوں ݙے ݙیسی۔ جی۔ تے ایہاں کوں شجاع آباد ایس ایچ او ایہاں کوں لڳ ویسن۔ تاں اے ساݙے لنگوٹیا یار ہن میݙے، انہیں آکھے کوئی وی قسم دا مسئلہ ہووے تاں میں نال کھڑا۔ میں آکھے مسئلہ کائنی، اللہ تہاکوں ایویں وردی اچ قائم و دائم رکھے۔ اڄ ایس ایچ او ہے، میں تاں کل وݙے عہدے دا وݙا افسر بݨ ونڄے۔ تے باقی سنگت میرے یوٹیوب چینل کوں سبسکرائب کر گھنسو۔ تے باقی السلام علیکم۔